لا يعني انت، انا سمعت غلط ولا صح؟ اذا دخلت ضربتك زوجتك؟ يعني دائما هي تضربني على اغلب الاحيان. تضرب مداعبه ولا تضرب كانها بطل في الملاكمة؟ تضرب جد ملاكمة، كثرت سني يوم من الايام. لا اله الا الله. قوية مرة، قوية مرة. ليه ايه سبب يعني الضرب؟ ايه سبب الضرب حبيبي؟ ايه سبب الضرب؟ سبب الضرب فيش هيبة، يعني اخاف منها انا. ايوه، انت تخاف منها يعني. هل طلبت شيئا وتاخرت انت؟ بعض الاحيان تقول غسل الدرج، انا ما اقدر اغسل. بعض الاحيان ايه؟ بعض الاحيان لك منها اولاد يا لك منها اولاد يا ناصر؟ اي ايوه، اللي منها اولاد. أو اعمارهم ايش؟ اعمارهم كم اعمارهم؟ اعمارهم اكبر واحد يدرس الصف الاول متوسط. يعني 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 بسم الله ما شاء الله، غلام يميز ويراها تضربك؟ لا هي تضربني بالغرفة الحالية يعني. وانت بتقول قوية، طب قوية ما تصدر انت صوتا يزعج الاولاد؟ لا. كيف تستقيم؟ كيف تستقيم الحياة بهذه الطريقة يا ناصر؟ كيف تستقيم؟ ما ادري، انا جالس الحين ادق عليك ابغى يعني ايش الحل يا دكتور؟ لا ما قلت يا ناصر، ما قلت انا الرجال وانا رجلك وانت امرأتي على العين وعلى الراس، وهذا خلق ليس بخلق مسلمين، ما يصح انك تضربيني بهدوء. امامها لما اشوفها اخاف يعني. لما تشوفها؟ اعطيني حل يا دكتور. اي اخاف، هي هيبة. يعني لها هيبة. ايوه. طب وكيف جبت الاولاد يعني؟ لو لها هيبة جبت الاولاد كيف طيب؟ بالمراسله؟ لا كيف يا ناصر؟ يعني بالراحة، يعني لها هيبة، كيف دنوت منها وكيف صارت علاقة؟